اما كن تزرم دقسيك زرم بلي غاساكي باللافور بين باباس وميورر اقديم لا جي اس كا وكيد محمد قمرود. Donc au nom de la GSK, au nom de la famille, de toute la famille de la GSK, à sa tête le président Millel, on présente nos sincères condoléances pour Gmroud Mohamed, la famille Nis et les proches du défunt, ديال ربي جالس البركة ديال ربي خصني يسدي رحمة. دونك شوية عني هكا نسيول يوث تندلت تاكيد سميرة المقراني كي اتن دي كونسير دونك اسنسيول هاد هضر شوية ديال راديو جاسكا اسنسيول شوية هكا اترنو ما تسلم الى فانثورا ان سيسالن ما كنزرم كلي الماتش تلمسان دونك لا تلمسان كاليفي اون فا ريفونير ان بتي بو دوسي وكادي بغينا ندير باسكو تولي الفرح يدخل الماتش نيا يدخل لا فيكتوار نيا. Donc c'était vraiment, il y avait une bonne ambiance, c'était une grande fête. Donc la GSK qualifiée pour la finale de la Coupe de la Ligue. Dans ce sujet de le match qui est le match Biskara, la SKF 7 تمديت في 7 تمديت. تزرم زعني يونا رضا بن سيح هنا بريمي un petit peu رضا بن سيح qui a terminé meilleur joueur du mois de mai. Donc سنيني كلش مبروك félicitations خاطر ذا ميورار سواليم يتماركي لي بيوت سوين مثلا الكابيتان دونك يلعب الحراره سنيني ابن سايح كلش مبروك félicitations. Donc السنية تمغرا السنية justement c'est le jour du match contre Tlemcen نسنف كان le trophée ديال الستاد ولمتي دو كلين du meilleur joueur du mois de mai. Donc نسال الموت جوان كده نولي غنواد ديفغن c'est le troisième joueur quatrième joueur. Donc الماتش كاين بيسكر عن سوجدن تاكني وثاد دونك زرم لا جيسكو استعفارا لو لوندومان دو ماتش روح نخدمن اون سيونس دو ريكوبيراسيون اي سو سون اونتريني الصباح تمديت الصباح خدمن ان اونترينمون تمديت خدمن اون سيونس دو سوان الساكي تمديت كي اثنين ديال ستاد اوكي لا دي بريمير نوفمبر مازال نخدمن ارثولا نجات مدينه خدمن تذويل تنقالت وقبل ذاك الشمن دي لا ميزو فير دي لو روليفير. دونك نتعطينا في الاول ونساعد دابور لافاني از تسلم دي شو غدينا تمديت كي في الماتش بيسكرا. دونك كوش زول Donc, coach l'état d'esprit des joueurs à la veille du match face à l'US Biskra. L'état d'esprit est très bon. Je pense que le moral est au beau fixe. On enchaîne des bonnes performances. La qualification pour la finale de la Coupe de la Ligue. Donc tout ça, c'est positif. Et donc, on a préparé ce match pour essayer de le gagner et prendre encore 3 points de plus pour se rapprocher du podium. Sur le plan de la récupération des joueurs. Ouais, on a ceux qui ont joué le match ont fait la récupération pendant 2 jours et puis ils vont s'entraîner aujourd'hui. Les autres ont travaillé normalement et on fait un dernier entraînement aujourd'hui. On verra les joueurs qui sont le plus aptes à pouvoir gagner le match de demain. Justement sur le plan effectif, est-ce qu'il n'y a pas de... Sur le plan effectif, il y a juste Toubal qui est blessé, donc on va voir. Les examens sont plutôt rassurants. Maintenant, on va voir exactement. On verra petit à petit, jour après jour, comment la blessure évolue. Et puis, on verra s'il sera apte pour le match du 20 juin ou plutôt celui du 27 juin. On verra petit à petit. Justement, il y a plus de peur que de mal pour Toubal, puisqu'on a vu le médecin, c'est une... Oui, c'est vrai qu'on aurait pu craindre plus vu la manière dont il s'est blessé sur une accélération. Donc a priori ça serait plutôt bénin, donc c'est une bonne chose, on verra l'évolution. Donc le match il se présente sur de bons auspices. Oui, je pense que oui. Après maintenant il y a beaucoup de matchs, il y a beaucoup d'accumulation de fatigue quand même. Ça fait un moment qu'on n'a pas eu de journée de repos, donc
voilà, c'est toujours un match, reste un match, il faut toujours le prendre par le bon bout pour essayer de le gagner. Donc on va essayer encore une fois de faire ce qu'il faut. Mais bon, a priori, on est sur une bonne dynamique, un bon état d'esprit, une grande envie de tous les joueurs de gagner. Donc on devrait y arriver. Le match aller, c'est pas à Garoua, de la Coupe de la CAF, c'est à Yaoundé, c'est officiel. Oui, Yaoundé, donc je pense que c'est une bonne chose pour nous, a priori, puisqu'il fera quand même moins chaud qu'à Garoua, un peu plus humide, mais moins chaud. Donc je pense que c'est plutôt positif pour nous. Maintenant, ça ne changera rien, il y aura une équipe en face et il faudra faire un gros match pour arriver à prendre une option pour la qualification pour la finale. Mais bon, je pense que c'est peut-être positif de jouer à Yaoundé. Il y a le match de CRB qui est reporté aussi. Oui, le match de CRB qui est reporté, donc oui, c'est bien parce que bon, c'était un peu incongru d'avoir un match le 23 juin parce que bon, on va jouer le 20, on va voyager dans la nuit, on va revenir sur Alger vers 4-5 heures du matin et le 21, et jouer le 23 c'était quand même difficile, surtout qu'on avait le match le 27 à préparer, donc je pense que c'est une décision sage qui a été prise. Hier, on avait une très belle initiative des joueurs qui ont remercié les membres des différents staffs. Oui, ça montre qu'il y a une très bonne ambiance au niveau de l'ensemble du club. Donc c'est bien ça. C'est vrai que c'est un vestiaire avec qui il est très agréable de travailler. Il y a une très bonne ambiance. C'est vraiment une famille. On forme vraiment une famille, que ce soit les joueurs, le staff. Donc c'est un vestiaire vraiment très, très agréable et bon, on prend beaucoup de plaisir à travailler ensemble. Donc on vous laisse conclure avec un message comme d'habitude aux supporters. Oui, on va essayer. Ils sont contents. Oui, les supporters sont contents, nous aussi, tout le monde, c'est bien. Donc il faut espérer que ça continue. On va essayer de continuer à gagner les matchs et puis de se qualifier pour une deuxième finale. Donc je pense que les joueurs sont motivés, ils ont très envie de se qualifier pour cette finale et donc on va tout faire pour y arriver. Et puis bon, on espère le soutien des supporters et comme je dis la dernière fois, on remercie les groupes de supporters qui payent l'hébergement à chaque fois qu'on se déplace et ils nous permettent de pouvoir voyager, de pouvoir préparer les matchs dans les meilleures conditions. Donc on les remercie encore une fois. Merci coach. Donc سنين تنمرت تنقلت لافاني يخدم إيجرزن فوالا تمدي كي غادي يخدم لونتروتيان كي لو ميساج اي باسي la bonne ambiance, c'est une famille, effectivement, la GSK, c'est une famille, est-ce que c'est qui, peut-être le résultat que ça ne soit pas. C'est le khadma, l'entente, c'est un bon groupe, ils s'entendent très bien, les joueurs garçons. Inch'Allah, نكمل ديال الفرح jusqu'au bout. Donc en attendant, نسيو Samira Mokrani, c'est une championne du monde, qui atteint du cancer. Elle est de Death Mendes. C'est une fille, c'est une universitaire, les études. Elle va passer un message de la radio GSK. Donc on va essayer de la joindre. Allô? Azul Samira. Azul. Ça va, قالك من radio GSK, سري دي radio GSK. الزول فلاك الزول فلاوان الزولي ويداك ديس لنا كثورة. وي سميرة زميرة ما تزمر تبريزونتي ذاك رابيدمون كان انت سميرة مقراني خاطر نسلاتو الواض يومين كي نقولها دونك غتبريزونتي ان بتي بو انت سميرة مقراني. سميرة مقراني يوث خدمنا هدا الكامبو سي اون شامبيون دو موند نعرفها سندوني في 2014 تيني ساعة تصبرزن دي لي ديسيبلين نيما تو تافي القرايه هذا عني بون ساعة تبريبار الماستر يونو en anthropologie la spécialité en anthropologie berbère département de langue et culture amazigh. دونك ولا سنديرلو سن مدبرن لا جي اس كا غورم طونون دو فيزيت
تقارن تفرحض اتص la visite qui les dirigeants de la GSK le président من les autres dirigeants. سنينا يعطيكم الصحة مليح سنينا البريزيدون شريف ملال نا عزيز خيال نا ويدك يديدنا كيسن سنينا فرمير ثنون مليح أكني في الصفارحة إن شاء الله هتفرحوا سلاك. Samir Zmar, les auditeurs et les supporters de la GSK, qu'est-ce qu'ils ont exactement, s'il y a un appel à lancer, s'il y a... Bon, qui découvert le cancer du sein. Bon, c'est ça, le cancer du sein, ça a l'air normal, تنطر نخدم هوريزونتالمون قرعة كاملة شي d'un seul coup ça عطانا كي ان شاء الله تيغريو كل قبيله نجمل لنا ميلو وين وكزمرنا يعاون هكا فوس تكفوس. Et les autorités, les responsables du sport algérien, le ministère et tout, est-ce qu'il y a un dixième, est-ce qu'il y a un double, la fédération, parce qu'il n'y a pas que le titre de champion du monde, le titre de champion du monde en 2014, tas les médailles, on va être vice-championne, puisqu'il y a plusieurs disciplines. C'est l'équipe nationale algérienne. Bon, il y 7 titres en général, les disciplines, la boxe, les champions d'Algérie, le powerlifting. Bon, c'est pratiqué plusieurs disciplines, même le judo, même le foot, on a une année le foot. Mais là, vraiment, vraiment, c'est le ministère du sport vraiment. En plus, c'est de la fédération, mais la fédération, il dépasse normalement au niveau du ministère de la jeunesse et des sports. Normalement, athlète d'élite, normalement c'est le ministère de la jeunesse et des sports, puisque c'est un service d'élite, une direction élite, une direction élite, les champions et tout, donc l'équipe nationale, donc normalement, je ne sais pas, est-ce que c'est le mécène ou c'est le Bon, pour l'instant, c'est un chouglan officiel. C'est de la DGS, mais toujours au niveau du ministère du sport. Là, c'est le ministère du sport qui fait ce choix-là. Oui, donc, qu'est-ce que tu as Samir? Bon, c'est la fin janvier, il découvre ça, attendez qu'il y ait le cancer du sein. Bon, là, je te cache pas, sur les analyses, les radios, les RM, sincèrement. Ah, c'est difficile, c'est vrai. C'est difficile, les fraises, c'est trop. Il y a notre demandaro, c'est l'assurance, donc, l'assurance. Même, j'ai pas un poste de travail, même pas. J'ai pas même pas un poste de travail. En plus, en 2014, le championnat du monde, la enseignante sera voilà de faire le poste ou parce que le directeur c'est facile qui كانت تستخرج لعب لازم ندور les titres. Tout à fait. Même pas. C'est trop dur. Salam, un peu par établissement, rapidement, on est solidaires, les supporters là, j'ai ce qu'ils disent, nous, un appel, j'espère que tout le monde va être solidaire, parce que c'est en tant qu'athlète d'élite, en tant que championne, et le campo, donc, نتمنى غاد السنين دار نتيغاري أمد المينيستير أمد لا فيدراسيون ميم لا فيدراسيون زمرت تخدم الحاجة. Mais il faut toujours se rapprocher encore plus de la DGS pour qu'ils fassent des démarches au niveau du ministère s'ils peuvent faire quelque chose. Voilà, il faut les athlètes sincèrement توحقهم les athlètes اللي تساوي لي تيتر يقول توحقهم مليح تمورتي. À part le foot, c'est la réalité. À part le foot, les disciplines les autres disciplines رحت. Voilà.
Tout à fait. Samira, une fois de plus, on est tous solidaires, ou que la famille de la GSK est solidaire avec toi, on est là à tes côtés et nous toute une délégation et puis on est toujours là. ما تحوج للحاجة سي ولد سخام la GSK, il n'y a pas de souci. ما تساعد un dernier appel à faire كم جات تهضر un dernier appel, un message. ادينا الميساجي وين قالوا سنينا يعطيكم الصحة مليح مليح إلا جيس كان ميدار زمد الله يعرس خامنا اون بليس داين يعطسن صحة يكل القبل عندنا مالا العيبة ذو كل اون جينيرال عاونني الحمد لله ويدينا يعطيك صحة كتير. ثاني سميرة il faut gagner aussi, c'est un combat d'année, il faut le gagner. زرا بليت الزمرض Zamrad, il faut gagner cette nouvelle. C'est un combat, il faut le gagner. C'est un combat, il faut d'avoir la médaille contre le C'est le courage. Tu as beaucoup de courage. Zamrad, tu peux gagner la bataille, le combat que tu peux le gagner. J'espère que le message il est passé, il est entendu. Et merci pour l'intervention qui est à la radio GSK. تنمير صح. تنمير ديما سميرة. Donc كيد سلام سنيني سميرة مقراني, c'est une grande athlète, elle est jeune, c'est une universitaire, تخدم les études, تخدم le sport, plusieurs disciplines comme pour judo et tout. Elle a pris le premier titre mondial, le championnat du monde, le titre mondial, c'était en 2014. 2014, dans les titres du campo, puisque le campo est à plusieurs disciplines. À c'est le mois de janvier, et donc elle est atteinte du cancer du sein. Elle a fait appel à Tsoualim, mais le ministère ne répond pas. Mais c'est pour tous les athlètes, ceux qui ont donné pour l'équipe nationale. Il a le ministère de la Jeunesse et des Sports, il a les fédérations, il a dans les moments difficiles comme ça, parce qu'ils ont donné beaucoup pour l'Algérie. Donc, s'il n'est pas en préétablissement, donc sans tarder, on va passer à la rubrique Awen des micros. Donc, vous allez voir notre discipline. C'est à Radio GSK. Allô, Azoul. Azoul, السلام. Azoul في العيشة في فرنسا. Azoul, السلام عليكم. مرحبا يسك. سعيد. هذا أنت كنت زويلته. oui. السلام عليك. سلمك فاش تسجل والله عرفت كريت كشمه والله عرفت كريت كشمه لو سوجي نساعد دلونتيرتين لا فانيس نخدمتها من ديتا كي ندي سلن بوس انا هضرها في الماتش نتلمس انا هضرها في الماتش بيسكرا ولا لي سوجي تسمى تكمل الى لي سوجي اللي نديرها جوستومون كان نزرع الماتش ناس كي لي مانتوني الماتش انواع الماتش الماتش بسكرا الماتش بسكرا لا بسكرا في السبعة وكل بسكرا دي 1 نوفمبر في السبعة تمديت غور وانا تلي 8 خاطر ولا سور لي شانكين سناك قارن زعما طار 11 زعما 13 non il n'est pas aucune activité sportive. Il n'est pas reporté, on va jouer demain, tout est prêt, l'équipe est prête. D'ailleurs, il y a de la vanille, Karan Sadet, de l'entretien de la radio Toura. Elle lève Azka à 19h, du stade du 1er novembre. On a télé, c'est 8. J'espère. 8, ok, ça va, 8 quand même, ça va. Voilà, j'espère que tu es sur le site. On va essayer. Normalement, il est télévisé sur la page Facebook officielle de l'UNTV. La page officielle de l'UNTV. Elle est retransmise sur la page officielle de l'UNTV, mais sur Anouali, s'il y a possibilité de faire un live à Snakhdem. Tiens. Ah, bien sûr, obligé. Voilà. Juste à remercier la direction de la GSK, Chérif Mulder, Rokaroui, ça que Vani, Rohan, Taddartena, Adosef Hamani. Oui. والله مثل ولكن إذا فقط تلمون طروزة يكون غير ساقي طروزة يكون حرارة المرس والله فريمون سام في الشوك مثل ولكن إذا فطول وصيف باسكو الجاري
تاني نروح فرنسا سكي واقيلا. يروح يحضر فرنسا، يروح فوالا هذا أكيد ولا مش نروح فرنسا سكي إسبانيا. خاطر نسرتيتي البلد يروح سكي يروح. فرنسا. يروح فوالا جوستومون يروح كلينا كوراويس الور سوا ثامطو سي كلاندي. أنا نروح سكي وي. الور بليجا دي اسبانيا. وي جوستومون الور رحنا تدرت ياك هذيك وفافنا. ارتدر تاعي. فوالا الله يعطينا روميرسي بوكو العرب من يعني فريمون يعطينا الصحة. شكرا مليح مليح شريف ملال. وسعد كان ميساج ينو مسكلارين le président de la GSK, enfin, toute la direction, de garder de maintenir les joueurs, le staff technique, le staff médical. J'espère qu'il n'y aura rien de changement parce qu'on est bien comme ça. Voilà. Ah ouais, on est bien. Mais les Canadiens, deux joueurs, trois joueurs, l'attaque, c'est tout. Voilà. ولا قاعد يديكوراجي غادي يخدم ويسمح سي سلاله يزنق هكا كويس يقول في الكل وكوش نتسكى الاول سي تو نكون نسلم زكا ان شاء الله تربح تمشي تروح الماتش كي كونتر سبور باسكو ثاني قارب ديك كونسونطرينا في بسكرا باسكو الشامبيونات وقرا هذه يكمل سي اوفيسيال نورمالمون الشامبيون هذا يكمل الماتش كونتون سبور تنلعب ديا وندي وليو دي كاروا تنلعب ديا وندي الماتش اللي كي لا دومي فينال اللي وكد كونتون سبور تنلعب ديال لا كابيتال كاميرونيز يا وندي وي سي سي ميرفي وي غاسي الكليما يساعد لا جياسكا فوالا الكليما في موان شو سي فري كي يا بلوس ديميديتي مي في موان شو دي ياوندي سي ان غران ستاد سي اون تري بون شوز بور لا جياسكا هضرت بلاص لافان وي ان شاء الله نربح فلاس ان شاء الله نربح هذه الناس ان شاء الله نربح مي اسكان البريتير الماتش البسكرا يبقى تربحان كنت يبقى تربحان فوالا السلام عليكم ان شاء الله وين ولاش الهضره في الناس وي تولا مسيو كلاري ودي قيمان نبضر ثاني غادي نسوا كنقارن نبضر غادي نسوا اين يوارنك ويعدى فوالا السلام ان شاء الله انا سينيتي تراسكو ساكن فوالا داينين السلام وكل داينين السلام نكل بابل لا جي اس كي سلام بابل لا جي اس كي كاين حتى مرت عيسى يعطيك الصحة والله عسري عشان مفتاح ميديا هذاك كنت فريد تبع كني اون ديريكت وي والله عصام في الشوق دان فريد يعني سقرا محيد مفتاح فريمون هذا داكشي اللي عليه ها داكشي سهل وي الله نسلم ساعد ميساج نو هذا ديريكسيون تخمم الخيوط ساتي الداني يحمل لا جي اس كاس كولي فريمون يحمل لا جي اس كاس مش اللي ديالنا ديال نتا تاع النصر تمشي اللي عليه صنعت باتنيس يحمل لا جي اس كاس كول جيسبر لاني بروشان ان شاء الله ادي يروح على جي اس كا والله غادي يخدم يعني من غادي يخدم باسكو محيدين داكشي اللي عليه اسمي يروح على جي اس كا يروح سكاتي يروح مسكين بوثي كان كتقوليس نكاع المعذره فاش يروح ان شاء الله نتمنى نساعدها مساج شيف ملال كم لي كونتاكتي ساتي ديالها دي في كان بليس لا جي اس كا محيدين ادي في كان بليس زرات ادي في كان بليس باسكو يحمي لا جي اس كا كذا منيس تنمير عيسى ويروح على راس هو ونجا لهنا تسليمها فلاونا مسكلاري كيشم ثلاث باشينين وتسليمها في لا ديريكسيون لا جي اس كي لي سيبورتور ندم لنا اربعه هما ندونيس هكا تنمير عيسى دونك سيني تنمير في سيدي سوا سي فرنسا السعود تكمل السعود غورون وين يبغى نادي سيويل دونك النادي الماتش اللي غادي يكسب الو وي الزوله مسكلاري الزوله سما مي التليم صافا لاباس الحمد لله مغرى الدنيا مرات تكمل دير تكمل ان شاء الله ورد حبساله ياك تحبساله هذايا ان شاء الله ورد حبساله والله نفرح مسيو كلاري حق ربي نفرح بور دو ريزون بور لا جي اس كا نفرح فرح ايمانيو ميدياك لا ديريكسيون ياكي دير افيك لا فامي كي افونس لو طون يفكا يلحق انا وقتيني هاكي نعلو ديال ليست ذنابيل سي فوردلو دوريجين نتواسي سلوي مناص لي زود ياكي نبيل نغاسي سي فاكس نغاسي سي ولدي نبيل الو
الو الو الو الو نبيل وي سلا هاني غاسي تي فاكس ناس هذاني ساول نبيل وين هاستر وين ما ناس ود هيك والله ثوري شكاغا ميساج شكاغا سا ميساج ناس كي دمشيش يرود دمشيش الناس ناس عندي غدا غيون ناس ما يحمل يمشاش ما يحمل يمشاش يحمل يمشاش والله ثوري وي هاك ولا منك مكاكي يحمل يمشاش والله ثوري شكاغا ميساج ناس سيفاك ثرود ثمشيش ناس كي ديون ناس هذا غيون غادي سال بالك الميساج يبقى باسي dans سي راديو جي اس كا غورس اش غادير نوض نبيل دونك ثم راه تكمل الو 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 زول فلاون نمشي كلاري الزول سلامة مرحبا ياسيك صافا سلام هاديني صافا الحمد لله طالع راه فاتيكي وسناكيني واقيلا نو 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 استعفوا دي لا فان سيزون تاع ثورا لاش ثورا توجور لا ديرنيير ليني دعواتك نقرا لا ديرني لين دروات il faut tenir debout ان شاء الله اون دوا تونير جوستومون كنقارن نبدا نداد نسوي ولا قد نسوي وي tout à fait Juste un petit message à Séguignien et les joueurs. Bon, d'abord, on les remercie pour leurs efforts. Franchement, c'était une année très dure pour eux, avec tout ce qui s'est passé, avec toutes les critiques, avec tout ce qu'ils ont subi. Et ils sont toujours là, ils ont toujours été présents. Donc, merci beaucoup. C'est vrai que Sénégal, on voit que c'est un peu la fête tout le temps, donc c'est difficile de rester concentré. Mais justement, on leur demande de se reconcentrer chez toi. Et le vestiaire, c'est tout le temps un peu la fête et tout, etc. Et j'aime bien Monsieur Lavani. On n'a rien gagné encore. Ouais. On a encore du travail. J'aime bien, mais la réalité. Donc, justement, de ma part, on n'a rien gagné encore. Donc, il faut rester concentré. On a déjà une première finale à préparer. On a une demi-finale très, très importante à préparer. On a aussi le match Mbiskra qui est très, très important parce qu'on a vraiment besoin de remonter au classement au niveau du championnat. En tant que supporter, on tient vraiment à jouer la Ligue des Champions l'année prochaine, Inch'Allah. Donc, restons concentrés. C'est tout à fait normal. C'est vraiment un exploit ce qu'ils ont fait. Mais on les rappelle quand même que c'est des joueurs de la GSK. Donc, on joue tout le temps pour la gagne. On ne joue pas pour jouer en finale. Pour jouer une finale, on joue pour gagner des titres. Donc, restons concentrés. On a besoin d'au moins un titre, Inch'Allah. Donc, juste, c'est un petit rappel, c'est tout. Karim, c'est la région parisienne. Karim. Oui, critiqué. قلق كاينو كان هذاك تعقلت لي كريتيكا ماشي لي كريتيكا سي دي ماشي لي كريتيك نو سيبورتر دو لا جي اس كا لي كريتيك انا جامي تي كونتر لي كريتيك اوبجيكتيف c'est plutôt des encouragements, c'est juste un petit rappel. C'est vrai que c'est concentré avec tout ce qui se passe. C'est tout le monde dit que Farhan avec toute la pression qu'il subit chaque semaine. Donc, Farhan. Mais ثمرة تكمل ورا سنين شويه ضرن سي كيك شوز وكانت تسالت ذاك غير شويه ضرن ندير ستاد لا فان دي ماتش ني غنوفا دوك لي سوبورتير دي برا ني غنطل الشضاح يسو غانا فريمون سي كيك شوز اتولد سي لا جي اس كا سي با ان كلوب دو فوتبول وكلي واحد سكان لا جي اس كا سي اوتر شوز وي كيما تقرا في الفرح لي جوار ما ديال الفيستيار ما ميدفغانا ما لي سوبورتير سي لا فيت بارتو لو بوبل دو لا جي اس كا اون فولي لو بوبل دو لا جي اس كا اون فولي ان شاء الله تكمل كان السلامه تكمل كان غدا ناويين يقبوشينا كي Inch'Allah, je lance un appel à la direction, toujours, je l'ai lancé déjà, mais je le lance encore. Franchement,
Personnellement, je vois beaucoup de monde justement à l'intérieur. On في السينار on زرارة شوت on زرارة ناس sûrement des قريب venito ناس. Mais je lance un appel à la direction de protéger justement l'équipe, surtout lors de la finale, surtout lors dans l'hôtel et tout net. Franchement, on a besoin de gagner et sincèrement, mais les franchement, les joueurs vont perdre leur concentration. Donc, protégeons ces joueurs-là et on doit les mettre dans des conditions vraiment adéquates pour préparer une finale et une demi-finale de Coupe d'Afrique. Donc après les matchs, c'est pas grave, mais je me dis pour fuiter quelque chose comme ça, mais avant le match, avant dans l'hôtel et tout, sincèrement, il faut vraiment les mettre à l'abri. Comme c'était la dernière fois, on a eu une mauvaise expérience la finale contre Blabès. J'espère qu'on va pas refaire les mêmes erreurs. Non, avant le match avant le match même personne ne rentre à part l'équipe, le staff, les différents staffs, personne d'autre dans le vestiaire. Voilà, la كل حال on fait confiance en Zalada. C'est juste que la finale n'est pas sincèrement justement on veut pas revivre le même scénario. Tout à fait carré, tout à fait. Voilà. OK, monsieur Claré, je laisse la parole aux autres supporters. يعطيكم الصحة et bon courage pour la suite. ودقي مرة وطاس une dernière ligne, Inch'Allah, Foudi Gerzel, Aqlaïdoun et en avant. Allez, c'est le moment de gagner, Thora. Allez, bon courage à tout le monde. Merci. Donc, c'est merci Karim, ils sont séparés. Malek le message نسد عدي. Donc, si on dit que Mil Gorwin, des radios GSK, on est dans des Sioul. Allô? Allô? Azul. Azul, monsieur Claré. Azul, asلامة. صافا هذا رزقي سي ديجون رزقي السلامة ينك سلمك نبوغني اخي وما كتصور دار دينا ما تنبغني صورة سخام سخام ريبوند انا ست من داس التطبيق ديال ريبوند كاين مقل رزقي انا ما مسك كلار Le premier papier de la presse le premier entretien, long entretien que Samir القراني كيستخدم من سميت بول تيتر البريمي تيتر مونديالينيس en 2014. Ouais, c'est vrai. Il m'a dit, c'est vrai. C'est vrai. C'est très bien. Bon, donc on est là, on est solidaire avec elle. C'est très bien. Justement, suivre, je sais qu'il est le sujet, mais je pense que le match c'est ça. هذا في الماتش وسكان هذا في الماتش نتاع مسنتا مغرني خطر تاع وانا مسكين راك نتخرج ثم راك تكمل احبس على بس كرازكا في السباد دي ستاد دي 1 نوفمبر. D'accord, thème زوارت on va remercier كل la direction GSK في les activités منك رحنا هناك في رحنا في السنه كي لا شامبيون دي موند كي اسني بارك ربي فريمون سي ان جيست لا قارا نكرو شتا بليس رحنا لوصيف حماني فريمون سي تري تري بيان سكيل فون لا فوالا لا GSK la preuve que c'est pas que de foot voilà c'est tout c'est signé dans c'est la Kabylie c'est tout قبيلي point barre le match نتلمس انا كدير كلاري تمغرا انا تكمل انت تمغراني انا تمغرا كذا انت كذا تمغرا تكمل ما بغى ربي كتوالي جو سوي سور بي l'entraîneur il va tourner un petit peu l'effectif pour demain parce que on ça dans une semaine match très important déplacement au Cameroun je vois pas beaucoup de difficultés je suis sûr qu'on va gagner ou اذا شنو كنت تمني تمغرا تكمل امسي كلا تسنك فيك ورا شاكيسيا كذا نوض بالنا مسي كلارا نوض بالنا كلش تنوض كوفلا كيما تو باش قادر ومسكسو شباب دو شباب باش قادر ومسكسو كوبا كيما تو بيثودرين اتنوي ما تو بدل ندورو كلنا خدامين كرافان ندورو كثمورت القبايل بيان سور ثمورت القبايل كلنا يبغى هكا مثلا انا دار ما توب انا ديمو كل كل تسويون هذوك لي سيبورت جيسبيغ لا قاره كانت ثورة خفيفه على عقل لافونس جيسبيغ كون فا غان كان قال كيف لي جوان ميساج نشجع نكون لي سيبورت لي جوان اسني بارك ربي خدمنك واش زعما سيدي جاي سول تيرا مي تقيم ديوت الحاجه بور ماركي اسمك في ليست لا جيسكنا il faut gagner un titre parce que كان الباركور كي كون اون في اون غان غيا ما كنخدم من والو جيسبيغ سكو داونا ان تيت مي وين ان تيت اون ديجا اون فير de نكوني دونكوراج كان نسونكوراجي واقلا نتاون ومازال ناون وفيف لا جياسكا اي فيف لا كابيلي ممكن مرات تكمل
ثم غرس تكمل سيكلاري ناقص ديما كان اللي كوبي ثم غلط تكمل هذا نتوالي فوطوك ديزم سيكلاري ولا صا شوميز ديزم تجمع لي منار ديزم بورت بو ياخ ناكد سيكلاري شحال هكا ميتساوى لا كي قراك سيكلاري البورت بو نود لاجياس كوني فغا ونو بغينا راه الحيوط توقثن ثاني ميرثن سيكلاري كي جات تهضر في العنوان ثاني ميرثن ونو كلانيت ثاني ميرثن ونو كخدم ثاني ميرثن صحيح صحيح ترسخ دونك سي وديسك ماسني تنميرتي ورسخ دي ساون سي دي جون تسابون نت من داس دونك نصوص الزول حماينات وثمن داس وكل يوم تصحب تورثي لنا خاطر تنادي وتمثل تونس الو وي الو الزولا مسيو كلاري الزول سلام عليك مرحبا يوسف حاكم سي لونجلتير النيميرو حكيم سلام عليك حكي شحال هيك الصوت وامثل لاباس مرات تكمل تام غرات تكمل ني كاسني جي اسيستي ا 4 فينال مو 5 تسوختينا 77 اللي فوالا تيني صح سي لا بريمير والله تسونا في لو برا بومدينك 7 تما بوليتيزي لا بوليتيك بيك يتبدا كيا ليني تبدا دينا اللي 7 العمري ونا شونتي كونتر بومدين اليوم تورني واه سيني اللي والله اللي 7 سنين وييك ماذا تيطوح سيتي مانيفيك يمازيغن و بيان كاع هذا شي بغي نقدم لك مسيو كلاري هي جي اسيستي لللايف لاباج منين فريد جي سول كونتر توس جي بوكو ايمي تشيكو مفتاح كذا شاكديني راك كلاري فو باسي لو ميساج دو تشيكو مفتاح او جوار وي يناد الحاجه تري امبورطونت نيختي دا السنيه ثاني كونفيرميتي مفتاح يطلع يناد الريحانين جياس كنزيك ثو غالد ستان جوار كي تيموان وي سي ان جوار سي ان انسيان جوار ديال 90 و ماشي ديون ويناتي ديريكت جو بونس il y a beaucoup de joueurs il faut les joueurs ادفغون هاد السيولين بوغ انكوراجي لي جوار سنينين pour qu'il encourage les joueurs. C'est vrai, moi personnellement, j'ai ressenti que je suis dynamique avec la page. Il y a des équipes payées. شي عقد الريحان جياس كانين زيك اللي كازاني 90 و c'est un très beau le message de مفتاح c'est une référence à des joueurs تزرن même les conseils دينا مع الاخرين les joueurs comment on entame ils ont على ما l'entraîneur سنين mais c'est bien un joueur comme Chico qui a gagné beaucoup de titres où il a joué des finales, il a donné beaucoup à la GSK. Le message, j'ai beaucoup aimé de la sagesse. Il était très, très, très tendre, très, très objectif. C'était un rassembleur. وثاني صيغة ميساجي ثاني مسيو شريف ملال اسينير جابريسي بوكو ودي خدمه الى امكن شغل ثاني يحفظ ثوره وتعلم يقرا الى ابخي لي ماغو لا لي كوغاعيتين كوغادغ مي قعد العفساني ونسولا راك سان جويين شريف ملال غادي يخدم دي ديكلاراسيون فراكاسونت ولا كوغادغ هذه نوثني بالعام يخدم لنا كني بور لو بوسي ا فير دي ديكلاراسيون. À chaque fois, il tombe dans le piège. Mais dernièrement, à ce Gossa Guinée, Chérif Mellal, il a beaucoup appris, je pense, les deux Amini Gaddan. Il ne fait pas beaucoup de déclarations, c'est très bien. Il peut faire une déclaration à la fin de saison, il dit une conférence de presse, avec sagesse, bien sûr. Mais il a même c'est très bien. أتقيم الهباين ساكنة هذه يجي جوارات السيولان لو بورت بارول دي سيول اللي ماغويا يخدمن باش يخدمن دانييرمون ils ont refusé le 5 juillet ou la polémique qui il n'a fait aucune déclaration, c'est très bien, il a beaucoup appris des erreurs passées. Je le félicite pour ça, je l'encourage. سيني قيمة كان نو في با بوكو ديكلاراسيون خاطر نوثني علمن كتيني تشغل الشوط يديروا لك لي ماكو يل تو بوس ا فير دي ديكلاراسيون بعد يديستابيليزا ليكيب نخسر
سي كوم سا خدمنا شاك اني و جو لو فيليسيت بور سا جو فيليسيت لي جوار و لي جوار مادا بك كلاري سكنا سند داش يدينا مفتاح يطلي با تسوسي با تسوسي سي ان ميساج تري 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 هذا الريحه باش يدير محيدين حمل لا جاسكا محيدين دم دا كل محيدين السنيت سلاش جيسيليس كلش ما بارلي فريمون انك مفتاح يملا الخ يوث ادفك ضحكوا يوث الحاجه زريختك مفتاح هي بور لي سيبورتون جياسكا فهمن نكلم جيتي ان ايتيديون ماني اون فان ديتود جيتي اون فان في لونيفرسيتي فان ديتود جو مازالوا في غير خدم غير الجيريا شفير 95 قبل لا دومي فينال ني لا كوب ني دي كوب جياسكا ايزون جو في اون سان مفتاح اللي نا با جوي هذاك الماتش قال الماتش ستاد الحراش المحمديه جياسكا الحراش تا ماتش روطار من مفتاح جعلني فيزيتي دي رومبلاسيون بريباري لو ماتش تاع لو دومي فينال لعبوا رياض بن شيخه وفي اي بوي مي فوق الماتش نروح نزار لي جوار مي عندنا ذاك نقلبوس لان كالكو سيبورتور كي شويه دالجيا لان كالكو سيبورتور جاسكا سي دي جون مساكيث وسعينا لهم كاروح جياسكا لان وإذا هي قال كبن قل كار البيش نين جياسكا سركب لي سيبورتور يتسمسن باش اثنا ثيزي وزو اي بوي il y a quelques واحد 5 نير 6 نير 6 جانكا وديك فار الكار اي بان تشي كوي مفتاح نك زريخ كيف شيتي دالجي زريخ إلا راح يجبد اون سوم دارجون il distribue d'argent l'argent لهادوك لي سيبورتور باش هاد زمرنا ذو غالي نغثيزي وزو باش تشوفوا زريخ سيسوات وشنو يعني جو تيموان سا تشيكو امرني بالك انت يشفاري وكاياك كي زريخ جيتي جان نكون الذي تيطوحن راح نجا لي جوار مي عندنا دفون ستاد اي بوي نزرات جمال مناد نزراتنا كي ماني هاروني حناشي تنمرت حكيم سي ان بون تيموانياج تنمرت الى حناشي اللي تي كوم بريزيدون تما دا موفمون اي بوي ماشي كويني يسارك لاجياس كسارك فنان جروب دو جان باش اثنا نغتيزيوزو مع ديك فارا البيوس اي بوي تشي كوي مفتاح يوساد غلي جانني ان باكي دارجوكا سيرفايا سني صوردين باش هذو غان المساكين تيزيوزو سعينا راه تنمرت حكيم بول تيموانياج سي ان تيموانياج جويز سوا تنمرت حكيم يعطيك الصحه بول الميساج اكيد دو توت فاسون تن سلند بالك الميساج كاد تنمرت alors سيني تنمرت يا حكيم يسوي سون انجلتير دونك سيوديتس كمل غروان وين يبان ديسي الو وي زوفر كم شي كلاري زول المهدي سيكسون بروفونس مهدي اكسون بروفونس سيكسون بروفونس واحد ضدنا فجاه ثمورثو تدرثو غالي مولا جاي وضيا غالي مولا دينك طلقوا كرتوش اكزاكتومون استوى ضد دانيال فوا صافي بليزير عندنا هذا شتاع في لاجياسكا فرحنا نوعين دين سورتو كونتر تلمسان من دون فينال يعني الولد ذاك اون ديريكت ذاك ورنا دونك نفرحين دين ان شاء الله ثمرات تكمل ان شاء الله لا كوبا كتتناول ضروري راه هذا 2018 نيو باسكو شو ما كنا 2018 ما كنا لا كوب تكشمد انت تورات تسلام دونك ان شاء الله جيسبر افري ذاكيه انا لا باش تتناول ماشي بغيتي من بعد نلعب خاطر 2018 تروح انا هكي كان مي معليش ليكسبيريونس زوج مرات لا قد البالون وان شاء الله هو ان شاء الله مال بغيتي دامم جا تدرتنا ما يبغى بدون ضبين ما يبغى جا غلي انا ديضليوني فرنسا تساوي مو كلين الترافيرتو تركب بين خمرا كارافين كوم انا ويتي دار فرنسا بدو تسي مارسي تقلعم خاطر دونتي ما تسب دار مارسي كل دقه القلاسينا دي مارسي سي مارسي انفغار لي كاين انا ما يبغى بمشي كلاري ما يبغى بلاصه يعني والله راه تفرحين دينين لا فريمون انت شي سوت لا بيريود داكي الكوفيد داكي مي ما مشي داك لا جاسكا شاك 3 جوين وين ماتش صافي يعني كوميم نتروزو لا روتين لا جاسكا تو تافي والله فريمون يعني ميم يبدا خاطيهم البالون افون
مي لي داني زاني كيما سيرتو لا سيت اني ما كانت وين لا جي اس كتكاريز شاك ماتش نربح شاك ماتش انترفونسيون سادير ميم ويا بنخطيهم كل بالو مي سكتان توجا في جي اس كا دونك اذا الحاج يصفر حنا ندين ان شاء الله ازكى داني غنربح قنا نسويفي لي ماتش نيمبورت اذا كتسقسي ديني كل بروغرام لا جي اس كا سيرتو افيك فيسبوك راديو جي اس كا لي ريزو سوسيو عاشا في جي اس كا نهضروا دونك ان شاء الله ازكى الحوايج ثلاثه تنقذني انا لي على تروازيام بلاص ما يبغى ربي ازكى ان شاء الله نربح ابري مين نربح عرفنا كوتي ماتش نيو ابري نخمم كونتون سبور بور لو 20 نورمالمون تصبح ديمونش في الخمسه فوالا ان شاء الله دونك هذاك كيف ذاك فارفا ذاك دونك ساعه فرنسا 16 فارفا دونك ان شاء الله هذا تصفر حلو موا داونا بون سكور سينا باش لا فاليج لو 27 ان شاء الله كما هذيك قاليون هذيك سي لي زيفلين هذيك قاليون لي الكومونتير هذيك سي لي زيفلين ناس فرنسا سي طرف من الطرف الا قالت نغادر كل غنعدي اكزاكتومون دو فاسون اكسون بروفونس سا بون سوفينو كون لا جي اس كا وتصوت غير رسمي تروحنا 2011 رسمي خمنا ستاج ذاكي وتايماني لا وكاردي لا جي اس كا صغورنا عصلا مالك تكتيو ستانامي عتيك مس داير ذاكي دي مارسي دونك وماني ثمورتي اللي غون 2011 دونك 2012 دروحها دونك مي روح على الستاد ني بريبارين الستاج ني وفي غير في لاس يا با 5 كيلومتر كي اللي هكا هذه سون بين اكسون بروفونس بيلس انكي خمن الستاج ني في دايره 5 كيلومتر هكذا تنمرتم هذه شونس الوقت ني يعطيك الصحه مسيو كلاري سوق ما كتخدم ذاك ان شاء الله تم غتكمل فوالا اما تكمل سنسوزازول زعما يعني لي سيبورتي لا جي اس كا النظام مالنا ترافير لو موند سورتو غريفن وكيحمل لا جي اس كا مسيو كلاري تسليمين دينا في سيبورتي لا جي اس كا سوتا هي الفاشي تنمرتي كمسيو كلاري هاكا تنمرت دونك اسيني زول دعماني يسحب اتوارثي لنا خاطر تناد كيما الغارات نادي وثين كروند سيبورتريس الساعه 65 سنه المقري تسيدي ظلي من فاق تهضر تنادو تهضر مرا باغي باش نسيول بالك لي بروشين ايميسيون نسيول تهضر تسن لا جي اس كا سي 70 سي لي زاني 70 تبع لا جي اس كا 9 سنين سيبورت لا جي اس كا تنادن كيني بني ورثيلان نتورثيلان تهضر مرا اسنين يسحب ورثيلان الزول ذا حمايان في اللون دونك الزول مشي كلاري الزول اسلامة الزول في اللون لاميا سي ماريكان اسلامة لاميا ام كتسيلي لاميا صافي ستيري مشي كلاري صافا لاباس لاميا ولا صافا اديريني صافا تا مرات تكمل هوزمون هذا الميساكي دو شطح على فاينو صروح ميت صراحه جياشكا وي لا صراحه ميم ذاكي تسمى تا مقرات وي مقارنه انا الموفمون ذاك واحد ما كان كدوالكازي ونصرغاو دوني ثوك لا نصرغ دوني داير الجيران لو جور الماتش الجيران متفانا نون ديشا يونيس ما نتولي كان الماتش دونك تبيت اقلابيه الحاجه فرح ناكل الله حاجه فرح فيليسيتي لي جوار لعبنا بون ماتش حربا بفلاسل فكان كثر بينهم زملين الحمد لله يا ربي نفرح والله بيرسونال ماترو غالي ندي مطاون وساند واحد سن ما صغنا دوك نقدر انا نقول الماتش نقعد نتوحقر عيننا وخمنا مشي سهل كذا والله سهل دوك الحمد لله يا ربي يفال حسبنا عفاف ربي سدود الحق كني بغا لا انا من صب كي كان دو كان كاين الشطه كان خاطر من نروح سلبيس مد نفد لي سوبورتر تشور دوني في برا الا يونم يورا غني لازم طون وذن كذا خلي بيس ميتوالي كمي لي سوبورتر وكل غني لازم طون يعني على جي اس كا ماشي سي با زين كلوب دو فوتبول كومون سا دي تبان سي كان كي تي تري زيميو وي بيان سور مثلا لو كان شتني سيتي نبغي يجيك فرحه وينك فرحنا راه ماشي عارف قبايلي وينك فرحنا راه ماشي قبايلين كغوري اون بليس سي فري ان شاء الله يا ربي لي كوبا لي دو كوبا ديال الانترناسيونال تاعي ان شاء الله يا ربي نسعى تو لي موين الحق نتينا وين ولا شو وقت نتيكسن مي كاين الا ذا شو كيفن كغوري بيرسونيلمون الا ذا شو كيفن
اللي كوبا فريمون سور لو بلو سبورتيف اللي كوبا على ثنتي داوير مي ما فوالا الهيفا ديوالني جياسكا سي انكرويابل الهيفا تقيم تينار دياوين لي تيتر شاك اني بوندون 20 ans voilà donc pendant 20 ans avec la dynamique avec تقبيليت ثورة الحمد لله يا ربي جياسكا فهمتي قبايلينك خدمت في تقبايليت ماشي خدمت في تقبايليت ثورة الحمد لله ما إلا بعد الشروط جد مقيرة نربح اون ايكيب نربح هيفان جياسكا توالدهم كانت داير ما توالف الوالي تروح لي جوار انا لي بريميس نتا كنا الشيخ الزوايا تاوين نقدر بلي جياسكا توالي سنديزم تهافي انت كتروح نورس فوالا الحمد لله يا ربي ان شاء الله تكواسي قدنا ولي كوبايا امسيو كلاريت نغا تروح مع فرنسا الا قد كمل مع امريكا جوستمون روح هذا جاك مثلا الناس تدور نروح امريكا نروح كولي ضبرتي قراين وين كوني اقلا قاعد نقرا تيقوش اني قاعد نديمو كان مي لقات نشوف هذا حوستو كلي ام تي بارتو كابيلي دابور ندورو كلا كابيلي هذا ندورو كلا وقاد يدير كان فودي جاسكا وقاد تفرح نكون تفرج على كابيلي بلوس بون غاد فرنسا باسكو تقرب ذاكي وبي لي زيتازيني كندا بوركوا با الى قد زرتو كل فوالا تيمورين دونيت فوالا شو باغي ديني غير كسا دير ميساجي سميره مقرانيه جوستمون راه غندا في الناس اللي سميره مقرانيه نورمالمون تسير نكميني وي سنخت المليل كي تساكني ان شاء الله يا ربي تزيور بيشبا انا في كاين ما كي حوايج خلاذاكيا زعما بلي سهيله راه باش اون اكسبيريونس بيرسونالمون سير دي بيرسون اللي قاربين هذيك نطاني يقول ما يسهل يعرف لا فامي يعرف انت مي الكوراج اكس غلب الهلاكه كيسي لو مورال ناس الا قد نقل الهلاكه انا من الناس الا قد تعرف هذا الكومبا كذا عني وي سال الكوراج يفوق كيان الله تقوى تقشيشني الله يبارك تقوى تزمرس خاص ما يعتبيت شي طاح ستانشو ما اوبليغاتوار كي داديا شو طاح لي سيمبتوم نابري لا شيميو مي لا كتفهم بلي لي زيفينيتي تاع انا كاين اكس حلاوين دونك ان شاء الله ديور بيشفى ان شاء الله ديور بيشفى كي موضاني هذيك مطانيكا ان شاء الله الماتش كينا كويسكا ان شاء الله لي 3 بوين اوفيسيال 2-0 ثلاثة نقاذين 44 ثن البوانتاج ني 44 بوان ثلاث الحاجة كان مسيو كلارين تاخر كانوا تغنى الفيرس ما ماركي وزرارة اي واش خدمنا تغنى الفير تغنى بوكو بليس لا ديفونس ما ماركي le match c'était un petit peu un match. Non, le match c'était un match piège quand même. C'était un match piège, il fallait le gérer. Ils l'ont géré comme il se doit, surtout deuxième mi-temps et tout. C'est vrai que. Mais c'était un petit peu. Le vestiaire deuxième mi-temps, ils ont monopolisé. Tlemcen n'a fait que se défendre. Donc. Et puis avec la qualification, l'explosion de Joanie qu'il y avait à la fin. نتسو كلش لي ماتش كيدي الحون باسكو لي جوور نجياس كاس عندي كاباسيتي تفنا بالو دي مينوت خاطر ما تغال دارت فرات لادفيرسي غادي تروحوا في كذا صلاش نصدي مع كثار دونك الفو با سوبيا لا بريسيون الماتش كفنا ديال لا ديفونس الفو زعما لعبنا ديفونس تولي شي طاح تفهم لا بريسيون مو نستخيختي مزوره باش نسكن راه مع دو غندير الماتش فوالا ندير لي كونسيل خير لافان مي Le message va passer à Lamia. ان شاء الله مسيو كلاري يعطيكم الصحه ميساج سبيسيال المهم مسيو شريف ملال مسيو عيبود يعطيكم الصحه الناس تستاهل محل الخير ما ثوالا ضينوكي اني دعدان سورتو لي دو بيرسون اللي تعدان يركن كوما تبان تفات في اللسان لقى الفايتر فيها باسكو اني خدمني قبيلي تنتقبل السلاسل د الخير ورا ويدا كي نكون كيهضرنا كي ناس كتسوسمن ساعنا شاديني امرض كيف نتنادنا غيمانيو باسكو ساعنا شاديني واحد شو هضرنا راه ساكي ثوالم لي ريزولطا ما الا ديسيدي ندير حبس لي ماتش ثوره الحبس كلش الشامبيون ايتو جاسكي لو بيلون اي بوزيتيف دونك بس نعطيكم الصحه وين نخدم عقلها يفسن الساعه كان يتدرت جاسكا مسيو كلار يعطيك الصحة مليح وين تخدموا هذيك الشيء يعطيك النظام ديال هنا تنمير لم تمارس تكمل الطفل اللي يضبع لها كانت
دونك اسني تمرتي لاميا دي سول نسي لي زيتازوني. الو الزول الزول مسكلاري على سلام عميروش عليك. سيدي عايش عميرو سيدي عاش. اسمك مهارات عميروش. سكيني تاع مغرات تكمل. وي اوبليجي. فريداكي الماتش اللي عندنا كنا فريداكي ماشي سكسو تشاكو قام يرني السقا غير الجيران تاع السكسو غير اللي بيان كوم يلفو ولا بيان. لا مهارات تكمل مهارات شي تشبح السكسو تاع مغرات تكمل قاعد ضبالين كلشي توقع. السنة تسوي تقدح ثاني سكسو تغدي 5 جوية وي ولا لا دي براني دي برا البنت تسوي من البناء خطير تسوي على البناء السكسو دي خاطر يديروا سنه سكسو الشهر تاع بنات السكسو سيك لا مسكلاري تحضري مانيك مسكلاري كنت الله يبارك الصحة كليفيستيان ولا لي فيديو انا اروينيه تحضري مانيك عمر حمنا ديت سيس حاينس عمر حمنا ديت سيس حاينس كل شيء ولاش ويل هاي لا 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 صافي بليزير لا عطيت الصحة هذا انجاز كما ديماري ولا حبوس التي جي في ثورة وي تي جي في يونو صافي بليزير ولا الماتش نيا لا ولا زعلت كاروس بورطابليت ولا الماتش نيا وي من سيمن تشتق الوقت والله عرض الفرح دم قرن قلنا كنا يوث تمارا يون الفرح يون كل يوم زين ودل هذا كيك الشغل لا جاسكا فوالا لا جاسكا تربح غاشوف فرحنا ترافير وكل سيبورتيرين سا ترافير الموند مثلا تسول لامريكا سي لي زيتازوني قرن دي سيني تاكل الغاز يسروين الحاله ديالنا قرطو طلانوي دونك صافي بليزير صافي بليزير صافي بريزير جاسكي كي يجمعين القبايل تو تافي اسيدي دونتيتي كومام ازكا ثورة الوالي ثم غرض عن 3 مغارات ازكا تمرات تكمل ازكا نخدم كرون ماتش ان شاء الله انا سلام نخدم كرون ماتش لي جوار تاعنا الزمن يسون بيان بريباري ils ont fait une bonne récupération سنين ستاف ميديكال تنمرت ستوسدا يخدم الترافاي دو ريكوبيراسيون سا كونت بوكو لو سوا لا ريكوبيراسيون. Voilà, tout le monde, tous les membres du staff, Mad Lavagna, les adjoints, Mad Rodolphe, tout le monde. Donc, il y a un travail, c'est une famille, soit les vestiaires. Bien sûr. Non, donc, جاسكي يسلك كلش. soit les vestiaires, ils ont remercié les staff, les joueurs, Voilà, exactement, voilà. C'était la vie de la page. لا عطيتهم الصحة والله يعطيكم الصحة كويس سورتو ذا عليك تجي هذا شو كانت ما تويد لا كوب لا ليغ تساريس كوتي لو طون ادانو لا ويتيام ايطواني لا كوب لا كاف إلا قد تسدك لي تكنيا نو إلا شاك تدرت إلا قد لي كوبايات زيت كي تدرين تموت القبايل وي اوبليجي ذاك دايني بنان زغن سامورناك جاسكا ورزرا وي اوبليجي تروحوا كل زادناك سيت اون كارافان لي دو كوبني هذا الزناوي كاري كاميوني كانوا كنا عند ورا عندنا كوكلا كابيلي انا فاني نبدا نشكسو اكيد كان السوري لا انا كتر نفتر السكسه كلنا يفتر سيتورا كما سي من سعد كان ماتش كي كوتون سبور فيا وندي انا فيا وندي من خدمه بون ريزولتا ديالنا كما نفتر السكسو لكن بياس ديال الاول المهم مسكلاري هاك جاوي ذاك نرنا تسولي تنمير تنمير يعطيكم الصحة كويس تنمير نولي سورتو سعيد دعنا سعيد بلا ما نسوت سعيد وي بلا ما نسوت سعيد صوف دو طوز ان طوز يعطيكم الصحة كويس تنمير ولا مسكلاري تنمير تكي قرصات تنمير سعد دونك سينا ميروش تنمير تاسيو ديتك ميلغون ديال راديو جي اس كا
C'est un trait d'union entre le club et ses supporters. La radio GSK قلا ذاكي عين حواجب يسلن دونك ند جي اس الو الو وي الو الزول الزول مشي كراري الزول اسمع يونس ناتج نادي ديوالن يونس الزول في الاول السلامة يونس صافا شويه تقال زماك تمغرات تكميل الله عرف ما عرفتش كمل داير دايني جنة شي ولا يا فيا ام كي سي تخدموا فما ازكات لا في مغراني روس كان بليزير بس كان عن تمغر داير نحبسك وبالو شويه كل 3 ايام تمغرات تكميل الله فما رد فيها صايا نوتني حرصنا غير لا بروغراماسيون زانا حرصنا غير اللي فات واس هاك نسني واخذ من كون نزر شو غير تراجون دونك نهكا ما لكن اكن يلاق الله يدير الله نسلم بيدا قال كان غاشي دوبلين كي ناس يسمع حي تريبلي باسكو لي جوار ولا بدا نسوي ما فولونتي باسكو لي ماتش قد يقول راني شامبيون ماشي كثار نخسر ويا ديون لا ترين فريمون هي الله يرضى معاه هذاك الشيء اللي بغا راسو يرضى معاه مليح نقي شويه ملي تولى الله يرضى معاه غاديري بلي باسكو لي جوالاتني فريمون شايدين يا ساني فولونتي هذا يتزاد وي الو وي نسلا ايه الور ستيم بليزير غادي يوت الحاجه لا مزمر تيكلتني ظن خاصه فيتي غادي ولات من عزيز خيال يا با دو سيتي داوي غادي داوي سيتي بريفيو سي داوي انا خدمنا الله دانيير فاس انا خدمنا اون ايميسيون ا كور اوفير الله دانيير فاس ماشي ميكرو اوفير بتي باساج كني سي بور ان بتي باساج تو تاف غادي داوي غادي نهضر مليح غادي يهضر يدنا الله يديني فريمون ركزتني ستي بليزير مي يهضر ثقبيلي ذين ثموسني ذين جياسكا ذين بالو ذين ستي بليزير الله يرحم لها السيا وي يا با دو سوسي يا يونس اتولى كان قريون كان يجي دوني تروح على فينال كي قالت كا 5000 اورو ساليتي يد صريغه الحمد لله كل وسعت يون سي فرنسا اللي تسارون دونك زول ساليتي ديه ماضي في 7000 اورو كنا ناقلا ماشي 7000 اورو كنا نسالي يفكاد مودي فكالا فما تو الموند دي سيبورتير دو لا جيسكا وين زعما نداون سي تو تافي نورمال لا جيسكا الى قد يعاون ونزمرنا عند سيبورتير لا جيسكا نكون يقول لا جيسكا ابارتيان ا تو سي سيبورتير سون اكسبسيون اكزاكتومون وين زعما نادي يخدم ان شاء الله ديال فا ولا راشني فريحه عمر نيت قاسي سعد ان شاء الله عطيك نصيحه في موسم الماتش تاع بليزير أتاس دقس تساون سني تنمرت نسنو كل وقت كي تساون وقت تسكن في ودي كل وين كي تساون انا كنا ان شاء الله لا فين دانيا غنولي كوب نروحوا للدشره وناكلوا طعام هذا شفت اكزاكتوم اسنني اللي جوا لا جيسكا بون كوراج تمشي كلار يعطيك الصحه ان شاء الله تكمل من الخومه ياكي ان شاء الله تسقسكي غتصفرح من ربي تنمرت يونس هيا كوني عين ربي وتعطي ميرسي بوكو ان جبري دي ويا فما غرات تكمل فما غرات تكمل ذاك السلوغون انا كنت شويه فما الا وين نبوز قلنا دار رمضان بي جاسكا كنا فما غرات تكمل هيا تنمرتي مشي كباري ان جبري لي سيبورترنا ان شاء الله تنمرت ميرسي سعد يونس دونك سي ودي تكمل سن يونس تنمرت سي ودي تكمل دي راديو جاسكا ثم غرات تكمل السلام تكمل هكا سون زاري ثم غرات تسيلي توجور ثم غرات خام لا جاسكا الو دونك سي ودي تكمل نعرض بلي لا جاسكا تلعب في ياوندي au lieu de Garoua donc le 20 dimanche 20 juin à 17h. Donc le match il a été délocalisé, Bounsi Garoua à Yaoundé. Ça peut nous arranger parce qu'il fait moins chaud à Yaoundé. Donc la GSK, c'est un grand stade aussi. Il est meilleur que celui de Garoua. Donc le match il est reporté. Le match donc le match Biskra à 19h. 19h.
ديال الستاد دي 1 نوفمبر. نسالم نخدم كرون ماتش اسكاد عني كونتر بيسكرا نحويج 3 تنقيضين كي دونك زرم 3 تنقيضين نوغال 44 بوان. انا اللي على 3 على 4 بلاص دونك الحاجه يسفرح. وقبل لو ديبلاسمون ياوندي ça serait une bonne chose pour le moral des joueurs. زران دونك ils vont tout faire. تسلم ديال لافاني هضرت سعداد لونتروتيان ينس تورا سعداد لونتروتيان ينس يهضر دافع في الماتش كاين الو الو وي الزول الزول اخيرا مشي كلاري الزول اخير عمك تيلي صافا شويه صافا لاباس تا مغرات تكمل ان شاء الله كان ياخذ الجماعه دارا الحواني تمارا مازال جات لي برا جامي يضبالن كندير ضبالن والله صافي بليزير والله صافي بليزير تكسرنا ضيقه الخاطر اسيد والله تكسرنا ضيقه الخاطر يضبالن هكان فان شاء الله كان نربح ظني نروح الافريكان دوام بوريزولتا وبقى يمكن ناقشني ديسونا كاينك مازال والله راه نتسارم لو تريبلي سيت اني سي تري بوست ومدي مارانا كذاين وحبسنا هذا التي جي في قلات مشيت والله كيسير هذا مسك لازم كان جيتير الشابو فريمون البريزيدون من الاركيله الكوراج كي كسا يقف لو كان شتكي يعطيه الصحه مام لي جوني تيعاون السفيريس كوم خيال كوم عيبود توت لادمينستراسيون توت فاسون تجينا راه وحداس فريمون بور افوار الكوره جاموينا والله سي ولاش جو فوا با كاين je veux pas dire que exagérer il n'existe pas mais vraiment pour avoir le courage du monde quand voyez de garder sur la dira mais l'amour ici que ça pour la JSK et pour la Kabylie j'aimerais bien le قبيلنا هذا عزني ومدام كايلا sur le terrain باش يميكرو حاس بريس ساسف نطفل باسكو اين يخدموا كل سي سوا كو اين يخدموا كل يسال الحق سي شونجمون دو جوار شونجمون لو ستاف la préparation dès le début les joueurs du ça fait une يخدموا il a un projet vraiment c'est dès le début نتا لي ديكلاراسيونس يقراس نجتيات خدمه لا فان لاني حاسف دي سي le début toujours c'est ça la déclaration يسنسا يقراس نجتيات خدمه لا فان لاني حاسف دي mais vraiment je tire le chapeau انت vraiment je tire le chapeau اخويا الكوراج كي يكسع اخويا تام جمري بيان القبانه سير تجميل ان شاء الله ثورا ميك فاكا يويدك ان تيتر دو تيتر جامرا بيان اسخمنا غرون ماتش سبيسيالمون البريزيدون ملال كاين والله ما سمعت مسيو كلاري كي تسوى لا سي بعيده كي تسوى لا سي لاس فيغاس قريدي امريكان جوستمون وقتيني لاس فيغاس كاين حميد سي لاس فيغاس حميد دار لي زوريجين دران ميزان سلامك حميد لا يسلمك يا قاروا لها مسينا باسكو ديجا سي قارا سنين يسني والله جي كوني ميم با سينا حاشا لي زانترفيو تتوالي تبع هذاك توالا مي جو تير شابو خويا يمكن جو تير شابو الكوراج يكسع اخويا يعطيه الصحه ان شاء الله ثورا مش قارنك جناد يخدم ثورا تنسي كان مام ثورا كلشي فان حاشونك بغينا هذه وين في ذات هذه قلنا نسمي قارن ميكا ولا جيتير الشابو كي يسال الميساج كان يبغى السودا كان سبيسيالمون انت خويا جيتير الشابو الكوراج كيلا لا سوبيوك لا بريسيون كيك قارو كذا وهذا سيف قارمو هذا قال في سوره ديال روح يمكن بيرسونالمون كاين البريزيدون قال في سوره روحها مي افيك الكوراج كيلا خويا جيتير الشابو سي تو هكا مشي كالاري تنمرتي حميد بالك تجمع الحوايج تمغرا وكنكمل لك حامد كفلاني مازال شامبيون كمل يضبلنا كاند يخرفينا كاند ولاش كلشي يتوهكا تيشار هذا سويزان هاد النور دوماج مسي كلاري سي دوماج نبعث هكا ونزمان نولي ماتش هكا ديال الستاد مي هكا ولا نتبعت يمكن ناقشني ديسونا كاينك نخدم انا ويلي كوبي كتزومو كل كنمثل من السوبورتي لا جيسكان كاع مالني غريبنا كي كل غاس نخدم الحوايج ديال لا كومونيكاسيون فا تو فير بور فو فير بارتيسيبي غروندمون على لا غروند فيت كي سو بريبار اون فان سيزون نسالم من غروند فيت ديال لا فان سيزون دونك اون فا فو فير بارتيسيبي ديريكتومون و انديريكتومون ان شاء الله فوالا ان شاء الله يعطيك الصحه ميوزيك بور صحيت حميد صحيت لا سول ايكيب نساء بون كوراج ليكيبنا ميرسي بيان
صحيت حميد دونك سيني حميد صحيت دي ساول سي لاس فيغاس سي وديت تكمل دي راديو جي اس كا وين بغينا دي سيول مرحبا يس دونك نيغاوند لا جي اس كا اتلعب اسكا الماتش زرامي تاجونا الماتش كونتر بيسكرا سي لا 25e جورني ديال ستاد دي بري نوفمبر ا 19h اسكا Salam un grand match avec une victoire à la clé, 3 points. Avec un bon moral à Yaoundé, la capitale camerounaise. La GSK le 20, dimanche le 20 juin à 17h. Le match contre Coton Sport, le match aller. Donc, si on dit que la radio GSK, اسي غادي تكمل ند باللي لا جي اس كا تلعب الماتش اس كا دونك كنروحو لو ديبار الو وي سادة مشي كلاري الزولة سلمى فاهم توجور سي ايلولا انوا فاهم سي ايلولا توجور فاهم لا سلامة هناك صافا فاهم الحمد لله على التربيات اسي ودغورك ثمرات تكمل راه تكمل توجور كيما العاده درنا هكذا راه مشاونا فينالمون يشاهد شويه وقلنا نلعب له 4 لتر مساعد وي تو افي وي فاصون فا فيليسيتي لي جوار سكينات في الصحه فين يخدمون وان شاء الله ثمرات تكمل توجور فكان مشي اللي ساوي هذا الهضره ميرسي فاهم يعطيك الصحه تنميرت تمقرات دونك سيني فاهم ايدي ساونسيل ولا تنميرت اسي ودي تكمل ديال راديو جي اس كا دونك كرم الدنيا ليكيب تروح لو 18 Yaoundé donc le match il est prévu pour le 20 à 17h mais il faut le match juste après quelques heures après l'équipe va regagner Alger donc à Daoudan le 21 à l'aube الصباح زيك Alger أكن نسوجد le match retour غيتراجعون contre Coton Sport 15 juillet le 27 juin. الو الزول ماسك لاري ناس ما يناك امشي ليا اديني ميا تمغرا تمغرا الحوال مازالت ندي برا لا مازالت ناكل هذا طربيا بون كيني ابراهيم سي بيرلا سوجاتيك تاع نزوت ساقي وسلي غير عمك ساقي طفو انوا نياش سي ابراهيم سي بيرلا ابراهيم وي بافير بوجيما بافير هذا ناكسيك تاع نزوت الزول دعمين يسحب بافير بوجيما دونك يسحب بوجيما يسحب وجهنا اتواجنوا هناك الملان اتواجنوا ناستيك هكذا مو عنده مالو ناكسيك تاع نزوت فوالا ما عنده مالو لا الناس تبدا في ما عنده مالو تدار فيك طاس محلبي بوشارب ماشي ديونا قلنا دونك نساو دوك اللي الزول د حمايان زرا تافعن وي سي supporter la Jasca comme tout le monde. Tout à fait. Eh ben, je tiens à féliciter surtout les joueurs. Enfin, je tiens à féliciter la direction. Ça fait vraiment plaisir. Moi, j'avais la carte de poulet à part. Dani Garzinata, ça connaît la direction de jusqu'à Z. Chauffeur le bus, je sais pas, ma président, ma ولستنتوين ستاد انا خدم يعني الخونا يزادهم غير في الاول اي بي فوالا كنا قرا داكي كنا خدمت كنا قرا داكي اكيد وين ما تربح قرا اكيد وين ما تصير ما قرا اكيد وين ما لكن لا صافي شوكر با دو سوسي فوالا خاصك كي نبعث شي طوح مي اقرا كون غرنا ونكون اقرا غرو كان بس كلاريس جاوب ميرسي يعطيك الصحة ابراهيم يعطيك الصحة جيسبيغ كذا تكمل المغرب تكمل المغرب تمديت كان يتساعد تكمل المغرب هي اللي الفرح تمديت ان شاء الله زيد هنا ثاني ابراهيم هي
افريدي غارزنا. تنميرت دونك سي وضيت تكمل سيني ابراهيم تنميرت اللي ساون نتبع في بوجيما اللي سوا سيلا على سيني تنميرت سي وضيت تكمل ديال راديو جي اس كا عروان. Donc, le match aller le 20, la Coupe de la CAF, pour le moment, le match le plus important, c'est le match de demain face à l'US Biskra, parce que nous avons Lavagne, Lavagne. Donc, c'est de jouer match par match, essayer de gagner tous les matchs, mais le match est tabad. Donc, est-ce que tout le monde est concentré sur le match de Biskra, mais le match de Biskra, نسلم نخدم تمغرة تمقرات نخدم الماتش أمقرة نخدم تمغرة ومن بعد نخمم الماتش نكوتون سبور. La demi-finale aller à 11 دي ياوندي زاوية دي ثمورة الكاميرون, la capitale Cameroun, au lieu de Garoua. Donc le stade il s'y prête, il fait moins chaud à Yaoundé. Donc ça arrange un petit peu la GSK. Même si la GSK تولف تزمر يزماون اني غاروحن ولاش الحاموت يتحبس ولاش ريان دي تو. دونك اسي وضي تكمل غروان اسي وضي تكمل غروان وين بغا ندي سيول على راديو جي اس كا. Allô? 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 Donc, si on dit que bon, on essaye, si on dit que غروان ديال راديو جي اس كا سلام نفكيو ندوك يسالن اشو يلا نغاون ليكيب تكمل la dernière séance d'entraînement c'est qui du 1er novembre, donc ils vont rentrer dans une mise en vert. Dès le relais vert, ils vont récupérer, ils vont se concentrer sur leur match. Ils ont honoré, ils ont remercié les membres des différents staffs. C'est une famille, ils ont démontré, encore, c'est une initiative. Ça veut dire que c'est une famille soudée plus que jamais. سمسام نكون يوران جالسنا مدام يوران مدي سلاغباينا مد وقادي يقدشن الديريجون دونك هي فريمون اون اونتونت بارفيت ذاك اللي تساوي تكمل هادشي كيدير لي ريزولتا نسالم ما تكمل لا جاس كتربح سون زاري باسكو ناد التي جي في اسكواسيكي يقرا التي جي في نكون نؤمن سي الديبي دو سيزون اذا بلي اسكواسيكي اتيليا لا سيزون لا جي اس كا. Donc, si on dit que وين يبغى ندي سيول راديو جي اس كا انسوفيس. Radio GSK, c'est un trait d'union entre le club et les supporters. Nous sommes à la 76e émission, donc c'est beaucoup. Donc à la 100e, c'est les titres, avec des titres. Inch'Allah, la 100e, ce sera avec des titres. La 100e émission, le championnat d'Ikfou, les coupes, les finales, soit les fêtes. Adi Tcharo Kham de les titres, Tsilit Magaran. Mais ça fait plaisir d'entendre comme ça les supporters de Sioun Engameland, Sawaland. Donc on va les faire participer, on va les faire participer, même au Gadigilan Libra. Les coupes non seulement il va avoir une caravane, la tournée en Kabylie, et puis ceux qui sont à l'extérieur, on va essayer par tous les moyens à l'éligner dedans. Donc il y a كان سوا كينس ابراهيم ان ابن مبارتك قال دولت بوسكين ندينا تنمرت سوستا تنمرت طمقرات يوقد يغدي تبعني وقد يغدي يسمح حسن وقد يخدم لي كومونتير يمفرجن لا جي اس كان جمال لو بوبل دو لا جي اس كا ونا تنمرت سوستا توالي تمغرا ان شاء الله تمغرا تكمل تمغرا تحب الساره تمغرا تكمل بخم لا جي اس كا نادى التي جي في قلا السنين تنمرت السادويه ديال الميدي تماشينين نسلم ونسلم ازكى اتولي من كرون ماتش هذيك وصل فات العامين لي 3 بوان انا بوزوان نجاود لهنا الخير
تدرتي لا جاسك